Hatin وفي فاتسين جملات راها ولدون نوتشبي. وإذا المدينة كلها قد خرجت للقاء يسوع ولما وجده أهلها طلبوا إليه أن يرحل عن ديارهم. فملا دیگه در که پیشا گنده خواه گوام که ساکن علاوه کیه پشتی یسوع گشت و داره دخواست در باز جوان جی به جوان را جی حوال ده انو گنده کیه و معنی چوتی و معجزه بوان را جی شکه لی اما وانا قبیل نکر رفت کرد سین احتمال و خنازیرنای و اهنک دن جگنده فشگنده خیلی بین و شیطان وانا و او دخواست و مسیح او د انسان تحریر کرن. معنی ناس خواند و دید چون مسیح فقط بوی شیاطین را وانه دوی اشخاص ندارا گوت در کون در کتن کره چه و خنازیرنا وانا مسیح وانو کی خواست نه مسیح چی کر الا وانا. فاز خازم لو امینم جی اشخاص مؤمن به یسوع المسیح جدلی خدا و ایمانه گندی و معکن هاوجی کنن و کی مسیح بکن و مسیح جی او تشتو اعلان کر جمع انجیل مرقس اصحاح تالی اداو شاشه آیت از که دو هفته جوارا بخینم. اولئک الذین آمنوا يعني اب مسيح ايمان كرن تلميذهم هذه الايات في اياتنا برجندي وبعلمينن باسمي يطردون الشياطين ويتكلمون بلغات جديدة عليهم. هو وكوا ديت مسيح قول باسمي يطردون الشياطين، يعني امكانو بنوفي يسوع المسيح اشخاص ارواحي بيستادانا یا تنگنده یا آیات تورتوليه ده وحشتش دبه ويضعون أيديهم على المرضى فيتعافون. يعني حتى إذا يكرو نخوش بسرطان كاتب چه كاتية أمكانن دستی خودینن سر و بنو وجگنده را دعا بکن لما يكن بنوفي يسوع المسيح واره شفاء كرن شفاء تام. فهرتق هر یکی مؤمن بمسيح بگنده را في السلطانه هاي اما هر یک ایمان خوشی های و دلی که خوشی های فهوجي دوري كي دلي زي ایمان خو پر ماكن بمسيح بمسيح را دغري دلي خو تم بشوري مسيح دشو پر دغري بمسيح را فمسيح درباس برده چه گنده فبگنده معجزات که باشخاصه پیشه گنده را ف اشخاصه و ناز دکن اد گونه رحت پیس تنگنده به ایواره هم کنن شوانا را میکن خلاص ببن جوی تشتی ایت بده حسار واحد گنده ده هانا پر تشتی پیس دبینت خواو دو ای تشتک يعني یاجی تدبینی هنک وانو کینه در رجم شیخو در فیدانو که دیسا توانجی کنه جمرا بشینه از کنه بم اولیکاریه بکم فسر خواست و این کارنش ما رو یاد میشکن و تا مشکلات نه هفتش تاجی نه به پرای بلاشه جدلی خودم و کاری دکن لانو خوده و تشتیش مد خوازه فهرو ملا تشتی ملا مولی دنه نه پیش خوده دو به جام تا ده حیات تا دو تمی دو سر پرا ما که خوده کنه بیلت دو سر پرا.